بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ چون شما جوڑے وش ڈڈے برابر ہے؟ طبیعت وشے؟ Welcome to another vlog. ہمیشہ الحمدللہ صوبے سرے ما تیاری کتا پہ ٹرمینل روگے اور بازی براتی ہے پشتے ویڈیو کمنٹ کتا بیتا کہ آ دومی گاڑی کئی بیتا لگتا۔ جو پشتا چی لگتا بیتا۔ آ دومی گاڑی شیر جان جنید جان گاڑی بیتا۔ انی ساہ پر نہ بیگے۔ کمو صبر ہے۔ اور آ دومی گاڑی جو بیتا شیر جان جنید جان بیتا۔ انی ہمیشی ما الحمدللہ تیاری کتا۔ اور شمے باز باز منتوار، شکر گزار کہ شما من انچو سپورٹ کنگے، انچو سپورٹ بکنے، انچو 10,000 تک سبسکرائبر بیایاں۔ صحیح شمے سپورٹ ءَ چہ کایاں۔ اور انی ہمیشی ما روے ٹرمینل ءَ، اور ٹرمینل ءَ پیش دارنے کہ کئی گاڑی مرچی لمبر ءَ رو اور کئی گاڑی شمارا پیش دارنے ہو۔ اے بھی سرپرائز ہے کسانی شمے واسطہ۔ انی فی الحال انشاءاللہ ما ہمودے روگے تیاری کنگے۔ او تو سر بیں گڑا ملے یک، دو، سے، یک۔ ہمیشی وشی سلامتی ما بھی اتکے ٹرمینل ءَ سر بیتے۔ المحمد باقر جان گاڑی بھی اشتاتا۔ منصور جان بھی پدا کہ روگے۔ اور مرچی ما مل آتکو سک بار سے سناٹا سناٹے۔ اور شمارا پیش دارنا کہ میں نوکے گاڑی ہمیشی وشی سلامتی لکھائی بھی کنائینتا صہیب جان ناما۔ نوکے ٹرانسپورٹ بچ بیگے حاجی عتیق چکے ناما صہیب جان ہے نا۔ نو لکھائی بھی ماشاءاللہ صہیب جان کنائینتا۔ اور ماشاءاللہ گاڑی ہے خوبصورتی ہے بچارے۔ اور شمارا توکا بھی برا گاڑی ہے پیش دارنا کہ چے حساب ہے توکا ہی ماشاءاللہ ڈنے خوبصورتی ہمیشی الباسط موورز اور سائیڈ ہے جو لکھائی ہے صہیب جان ہے کہ ماشاءاللہ چیک بکنے توکا بھی شمارا برا پیش دارنا۔ اوئے، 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 ہمیشی ما گاڑی ہے توکا انی، ماشاءاللہ چیک بکا گاڑی ہے زردے پٹی آنا زبردست۔ نو ہمیشی کہ ماشاءاللہ لکھائی وغیرہ سب کچھ کنائینتا مرچی پہلا سفر اندے وشی سلامتی، خیر خیریت ہے سرا، اللہ پاک سفر آسان بکا۔ ماشاءاللہ گاڑی ہمیشی شما گاڑی باقی ہمیشی لسٹ بھی منی کرے، مرچی صہیب جان روگے وشی سلامتی تربتا میں کرا۔ ماشاءاللہ گاڑی ہے توکا چیک کنے اور لسٹ بھی منی کرے۔ گاڑی بھی اسٹارٹ کنائینتا، نکلی بس مسافر بیاں وشی سلامتی نوکی تیلی میلی بھی جنائینتا، ٹیٹ برابر کنائینتا۔ لسٹ ہمیشی کرے، بس مسافرانی انتظار ہے۔ مسافر بلے کائیں انشاءاللہ۔ الحمدللہ، ہمیشی مرچی صوبے گاڑی بھی فارغ بو، صہیب جان۔ نو ہمیشی درائیگی استادا چیک بکنے، کسی بجے کاری کمنٹ بکن، نامے بگوشیتے۔ انی ہمیشی کہ گاڑی وشی سلامتی کراچی ءِ ٹرمینل ءَ چہ در پیدا کے اور گاڑی ءَ برے ڈنا اوشتارنے تاکہ پشتا چالان ءَ کاری، چالان اوکے بھی انشاءاللہ وشی سلامتی۔ گڑا گاڑی پہ سفر ءَ در کیتے ماشاءاللہ۔ نا اے پیلا سفر انتے وشی سلامتی، اللہ خیر خیریت سرا سفر ءَ آسان بکا۔ اور ما شمارا تفصیل سرا پہ سمجھائنا بھی کہ صہیب جان چے حساب اتکا پچ بھی کئی کئی گاڑی اودا باں۔ نا پہ شمارا تفصیل سرا ما اے ڈیٹیل ءَ دیاں تاکہ شما بھی بہ سمجھے کہ صہیب جان ءَ کجام کجام گاڑی روتے اور امام جان ءَ کجام کجام گاڑی چلیتے۔ انی ہمیشی کہ وشی سلامتی گاڑی آرتا فی الحال ڈنا نا۔ باقی ہمیشی وشی سلامتی صوبے گاڑی بھی پارک بو۔ دارکا جنکے۔ ہمیشی صہیب جان مرچی پہلا سفر انتے وشی سلامتی در پیدا کے۔ 50 روگے مرچی لیٹ ہے۔ لیٹ نہیں، ایڑا ملا روگے وشی سلامتی۔ اللہ میارے۔ باقی ہمیشی وشی سلامتی الداؤد والا گاڑی بھی در پیدا کے، استاد سلال والا، استاد مروان نا، استاد سلال ہے۔ گاڑی ہمیشی ماشاءاللہ بلو ڈبل کلاس ہے۔ وشی سلامتی در پیدا کے بس سفرا۔ ماشاءاللہ، اللہ میارے۔ ماشاءاللہ، ہمیشی جاوید ڈبل کلاس بھی در پیدا کے وشی سلامتی۔ جیو جاوید۔ سبز ہے توکا۔ ہمیشی وشی سلامتی صوبے گاڑی پارک کو، نوکی گاڑی ءَ لکھائی کتا، مرچی ہمیشی شو استاد باسط والا۔ انی ہمیشی من نشتی آفیسا اور بازی براتی کمنٹ کتا بیتا اور ایک برات سک دیر کمنٹ کنگے، الممتاز استاد حفیظ والا گاڑی، برات ما چارتا، الممتاز استاد حفیظ والا گاڑی دا نئے، کہتے ما یہ ویڈیو ضرور بنانا تئی واسطہ۔ اور دیگ براتی کمنٹ کتا بیتا، استاد عقیل الہادی والا مرچی، الہادی اچے و خیر استاد عقیل گاڑی نہ بیتا، انکی گوادرا چے درتا وشی سلامتی۔ انی ہمیشی فی الحال من نشتگے وتی آفیسا اور اے جو سیاہیں جو صہیب جان لکھائی بیتا اور ایک استاد مہران والا گاڑی ہے اور ایک استاد پپو والا جو دوئیں سیاہیں نا، انشاءاللہ نوکے ٹرانسپورٹ بچ بھی آ، وہ پوتی صہیب جان والا ٹرانسپورٹ چلا، میں کرا حاجی جاوید چلی اور امداد والا گاڑی چلی اور استاد بولوک والا زردے گاڑی ڈبل کلاس ہما چلی میں کرا چے۔ اور انی ہمشے کہ کمو زیادہ نزلے منا گتا، نزلے سک بیوار کتا، انی ہمشے نشتگے دفتر انشاءاللہ میں کرا بیگے حاجی جاوید والا گاڑی، آ بھی انشاءاللہ نو بس اشتاتا لمبرے واسطہ۔ تب تک وتی خیال ءَ بکنے، کمو دیرا بعد ملاقات کنے۔ ماشاءاللہ چیک بکنے، ہمیشی الہادی ءِ گاڑی در پیدا کے استاد بہار والا۔ الحبیب ہے، استاد معراج انی گاڑی گونے، استاد معراج انی الہادی آتکا۔ پہلا جو الحبیب ہے ڈبل کلاس گون بیتا بلو، انی استاد معراج آ گونے۔ وشی سلامتی گاڑی ہمیشی در پدا کے۔ الہادی موورز۔ یک براتے کمنٹ کتا بیتا، الممتاز استاد پدا والا گاڑی برات ہمیشی وشی سلامتی شونزے ڈبل کلاس ہے۔ وشی سلامتی ہمیشی در پدا کے استاد پدا جندارا گاڑی گونے ماشاءاللہ چیک بکنے۔ شونزے تو کئی نو ہمیشی کے کراچی ٹرمینل آ چہ در پدا کے ڈنا۔ ماشاءاللہ چیک بکنے استاد ابراہیم والا گاڑی، العثمان ہے کپوت، ہمیشی وشی سلامتی در پدا کے زبردست۔ چے خوبصورتی ماشاءاللہ گاڑی ہے۔ گاڑی بھی ہمیشی وشی سلامتی در پدا کے آیا بھی نشتا گاڑی ہے کہتے کرا۔ چیز والا بھی در پدا کے۔ ماشاءاللہ ہمیشی کہ العثمان ہے دومی نووا گاڑی بھی در پدا کے سور ہے توکا۔ اے جاوید ٹرانسپورٹ اچے در پدا کے نی ہمیشی وشی سلامتی میں نکلا گوادر ہے سفرا رو گئے۔ نا اے سورا استاد ابراہیم والا گاڑی ہے جو شروع ہے درا ساری ہے۔ ماشاءاللہ محمد باقر جان ہمیشی واپسی ہے گاڑی، استاد عامر را گون گاڑی، زبردست۔ استاد عنایت والا گاڑی ہے۔ یعنی ہمیشی رول نمبر ہے واسطہ جاگے اوشتی۔ ماشاءاللہ چیک بکن نجیب نووا گاڑی بھی وشی سلامتی در پدا کے۔ زرد توکا النجیب موورز زبردست۔ اچانک اتنا من خیال نہ کو۔ ڈائریکٹ من موبائل را چست کو۔ دی بھی براتے کمنٹ کتا بیتا الہادی ہے استاد قدیر والا گاڑی، برات ہمیشی الہادی ہے استاد قدیر والا گاڑی ہے۔ اور دیگہ براتے کمنٹ کتا بیتا استاد عقیل ہے، مرچی استاد عقیل وائدانے، مرچی گوادر ہے واسطہ یہ گاڑی روگے الہادی ہے، ماشاءاللہ زبردست۔ چیک بکن۔ ماشاءاللہ ہمیشی الطالب گاڑی بھی وشی سلامتی در پدا کے الطالبہ نی صوبہ سروس وتی پچ کتا۔ نو الطالبہ ماشاءاللہ صوبہ بھی گوادر گاڑی در کے پہلا کلی بیگا با بیگا درتا۔ لیکن انی ماشاءاللہ کہ ہمیشی صوبہ سروس پچ بیتا الطالب ہے۔ ماشاءاللہ زردے ڈبل کلاس ہے۔ در پدا کے وشی سلامتی استاد میرا را گاڑی گونے۔ یعنی ہمیشی من نشتگے الہادی ہے لیڈیز روم ء پشتا بچا، خالی خالی لیڈیز روم ہے، یعنی من نشتگے فی الحال، یعنی کس نے خیر۔ اور دو براتانا کمنٹ کتا بیتا کہ منی ناما بگرے، یکی نام بیتا زویب افضل بلیدئی، برات تو وشے برابر ہے، طبیعت وشی ہے، کہ ایرانا چابارا چے حنیف، استاد حنیف تو وشے برابر ہے، طبیعت وشی جانا جوڑے، استاد آصف برات۔ باقی ہمیشی یعنی من نشتگے کمو ادا ماتکے ریسٹ کنگا چیا منا مرچی نزلے سک بیوار کتا اور میں ادا اتکا کمو وپسگا۔ ماشاءاللہ 2 بجے ٹائم ہے، موسم چیک بکا، میں اشکتا تربتا اور بیتا زی شپا اور مرچی ماشاءاللہ کراچی موسم چیک بکا۔ الیوسف جان پنجگور بس اوشتاتا۔ کوئٹہ اسٹاپ ہے ماشاءاللہ، کوئٹہ، کوئٹہ، کوئٹہ گاڑی دا چی رواں اور موسم بھی مرچی کمال ہے زبردست۔ اور ہمیشی ہلکا ہلکا شنزگے بھی اور موسم زبردست، فل بیوٹیفل موسم ہے۔ ٹرمینل ہے نی ماشاءاللہ زمینہ چیک کا اور بیگے، لیکن ہلکا ہلکا بیگے اور ماشاءاللہ جمبرا نہ بچا کڑک جمبرا کڑک میکرا بیگا گاڑی بھی اوشتاتا جاوید والا۔ اور انی موسم ہے کلی انجوائے بچارے موسم مردم برو وشی جاگہ ہے بچے کرین قسم میں موسم چیک بکا زبردست فل خوشگوار موسم ہے۔ اور ہمیشی کے بس مس وغیرہ انگا اوشتاتگا سجے۔ باقی ماشاءاللہ ہمیشی میں دومی گاڑی ہے بھی لکھائی بھی صہیب جان ہے۔ زبردست، یکے ای گاڑی رو وشی سلامتی صہیب جان ہے، یکے ہما سیاہ ہے جو مرچی صوبہ شو، اور دومی سیاہ استاد پپو والے، جو دو یکے کلر ماشاءاللہ لکھائی ہے، چیک بکا صہیب جان ہے۔ ہمیشی گاڑی ہے توکا روگے کیڈی پل نشتا، کیڈی تو وشے برابر ہے، طبیعت وشے، استاد ماجو نشتا، استاد تو وشے برابر ہے۔ کامران جان تو وشے برابر ہے۔ باقی ہمیشی ماشاءاللہ گاڑی ہے، لکھائی وغیرہ سب کچھ بیتا۔ نو انشاءاللہ ٹرانسپورٹ آغاز بھی باز جلد۔ دیگہ بھی ایک براتے کمنٹ کتا بیتا، العثمان استاد امداد والا گاڑی، برات ہمیشی العثمان استاد امداد والا گاڑی، وشی سلامتی در پدا کے۔ استاد امداد در جندا گونے وشی سلامتی گاڑی ہمیشی سفرہ در پدا کے۔ زبردست۔ ماشاءاللہ، ہمیشی بیگاہ ٹائم میں الممتاز آئیگر گاڑی ہے۔ انی در پدا کے وشی سلامتی۔ استاد خالد جندا گونے گاڑی۔ باقی ہمیشی وشی سلامتی بیگاہ ٹائم میں گاڑی بھی اسٹارٹ کنائینتا۔ حاجی تو وش برابر ہے؟ الحمدللہ وش ہے۔ اللہ تعالیٰ جوڑ وش برابر بکا۔ باقی ہمیشی کہ مسافر نو بس کائیگی والے ماشاءاللہ گاڑی ہے توکے زبردست۔ نو کلی مسافرانی انتظار وشی سلامتی، مسافر بیا گاڑی آ فارغ کنے بیگاہ۔ شکر الحمدللہ، ہمیشی کہ وشی سلامتی بیگاہ گاڑی بھی فارغ کو، حاجی جاوید والا ہمیشی نو در پدا کے کراچی ٹرمینل چہ ڈنا، حاجی جاوید جندا گونے ماشاءاللہ، حاجی صاحبہ نو ہمیشی کہ گاڑی ڈنا برے پشتا چالانا تب تک آ رہی تاکہ من راہ سیٹ وغیرہ نا پیش دارے نا اور مسافرانا بلے فون جا ٹکٹ وغیرہ نا دیان دینا تاکہ مسافرانا بھی فون کر آئے اور گاڑی ہمیشی کہ وشی سلامتی کراچی ٹرمینل چہ در پدا کے ڈنا اشتارینی نے کمو نا۔ تاکہ بلے لوکل وغیرہ ادا اودا بلکہ نہ لگے نصیب، نو کہ فی الحال انی ڈنا برے اور موسم ماشاءاللہ باز وشا اور بھی بیگے ہلکا ہلکا، لیکن انی کہ ہمیشی کہ اور کمو اشتاتا، انی فی الحال ہمیشی کہ گاڑی ڈنا کشگئی۔ باقی ہمیشی وشی سلامتی بیگاہ گاڑی بھی فارغ کو، حاجی جاوید والا در پدا کے نا، اور ہمیشی کہ گاڑی نو مسافر ملتے گے۔ مسافر بھی ہمیشی نہ رو گیا، گاڑی بھی فارغ کو۔ مرچی بلاگ ہمیچو تک بیتا، منی چینل لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور بکنے، ویڈیو پورا بچارے، منتوارا، انشاءاللہ ملے نیکسٹ بلاگ توکا۔